دود ءُ ربیدگ یا مسکرائی؟ دود ءُ ربیدگ چی یے؟ ایشی ءَ من ہوں زاناں، تو ہم زانے۔ بلے گپے زانے، پاگ سرا کنگ ءَ، واسکوٹ گورا کنگ ءَ، چبٹ پادا کنگ ءَ، ایشی ءَ دود ءُ ربیدگ نہ گوشاں۔ درستاں چہ پیش وتی ماتی زبان ءَ گپ جن، بلوچی ءَ نبشتہ کن، وتی رسم ءُ رواجاں بزان، وتی ہند ءُ دمگانی ناماں بزان، وتی تاریخ ءَ بزان۔ فیس بک ءُ انسٹاگرام ءُ واٹس اپ ءَ عکس ایر کنگ ءَ کس بلوچ نہ بی۔ بلوچی یک شعرے۔ تو کہ بلوچ زہگیے نام ءَ بزیر ہانلے۔ تو کہ بلوچ زہگیے نام ءَ بزیر ہانلے، یل دے جنے کمکما نام ءَ بزیر سملے۔ ماپ گوشانا وتی گلی انچو مبی بے سما۔ ماپ گوشانا وتی گلی انچو مبی بے سما۔ نئے چو کشیشے وڑا، نئے کہ جنے کمکما۔ رسم ءَ بلوچی مپروش، تو شہر منی ٹیٹلے۔ تو کہ بلوچ زہگیے نام ءَ بزیر ہانلے، یل دے جنے کمکما نام ءَ بزیر سملے۔ بلے اپسوز، اے دور ءِ لہتیں ناسرپدیں مردماں بلوچانی نام ہراب کتگ گوں وتی سلیں کاراں۔ اگاں کسے ءَ منی گپ دل ءَ کتاں، پہل کن ات۔